دعا بهتر ڇو ته نبي ڪريم اسلام جي سيکاريل آ پر جي هڪڙو ماڻهو دعا نٿو پڙهي ۽ قرباني ڪري ڇڏي ٿو ته قرباني تڏهن به ٿي ويندي. ايڏي وڏي عظيم عبادت آ، ايڏي عظيم ڏهاڙي تي، ايڏي عظيم موقعي تي، ايڏي عظيم عبادت مهل انهي ماڻهو جي هٿ ۾ چاقو ڏجي جيڪو الله جو ايڏو نافرمان آ نماز ئي نٿو پڙهي. ذبح جي معاملي ۾ ته شريعت اهل ڪتاب حالانڪه ڪافر آهن انهن ڪافرن جي ذبيحي کي به شريعت اسان جي جائز قرار ڏنو آهي ۽ مؤمن کي ته ڪوشش ڪري رڳو عمل نه بلڪه مؤمن کي ته ڪوشش ڪري سهڻي طريقي سان عمل سرانجام ڏيڻ گهرجي. اڳيون سوال شيخ حافظ شبير احمد جمالي کان آهي ته جانور ذبح ڪرڻ واري کي دعا ياد نه هجي ۽ بي نمازي هجي ته ڇا قرباني ٿي ويندي؟ دعا جيڪا آهي سا بهتر ضرور آهي افضل ڇو ته نبي ڪريم صلي الله عليه وسلم جن سيکاري آهي. ۽ ان شيء کي بلا وجه ڇڏي ڏيڻ غلط آهي. باقي اهو آهي جو اسين ائين ته نٿا چئي سگهون ته دعا بنا قرباني ڪانهي ڪا، ڇو ته اصل عبادات جي لاء شرط ڏسي وئي آهي سا نيت آهي. جيئن صحيح بخاري ڪتاب الوحي باب بدء الوحي پهرين پهرين حديث آهي ته انما الاعمال بالنيات عملن جو دارومدار نيت تي آهي ته نيت قرباني جي آهي ته انشاء الله قرباني ٿي ويندي ۽ باقي دعا کي لازمي ڪونه ٿا چئي سگهون ڇو ته ڏسو نه ان ۾ جيڪڏهن اسين اڃا ڊيپلي وڃون ٿا ته نبي ڪريم عليه الصلوة والسلام جن جي زماني ۾ اهڙا ماڻهو به قرباني ڪندا هيا جيڪي گونگا هوندا. جي صحيح مسلم جي اندر ڪتاب الصلوة جي اندر هڪڙو باب جيڪو آهي باب تحريم الڪلام في الصلوة هاڻ اتي حديث مبارڪ اچي ٿي ته نبي ڪريم عليه الصلوة والسلام جن جي زماني ۾ هڪڙي عورت هڪڙو جانور ذبح ڪيو آهي ۽ بعض روايت ۾ اها وضاحت بلڪه صحيح مسلم ۾ به ان ۾ اشارتن اها ڳالهه موجود آهي ته اها عورت گونگي آهي ته ان زماني ۾ گونگا ماڻهو به قرباني جيڪو سو ڪندا ها ۽ اسان وارو اڄوڪو ماحول ته هوندو ڪونه هو جو سمجهو ته پوري شهر جا چند قصائي هن کي ڪنٽرول ڪندا اهو بهترين زمانو هر گهر جو فرد پنهنجي قرباني تقريبن پاڻ ڪندو هو قصائي به هوندا ها پر اڪثر ماڻهو پاڻ ڪندا ها ته ان پاڻ ذبح ڪرڻ وارن ۾ سمجهو ته بعض گونگا ماڻهو به هوندا ته هاڻ گونگو ماڻهو توهان پاڻ سمجهي سگهو ٿا ته دعا ڪٿان پڙهندو پر نبي ڪريم صلي الله عليه وسلم جن اهڙي ڪا ڳالهه ڪانه ڪئي ته ان ۾ اهو ئي چئي سگهون ٿا ته دعا بهتر ڇو ته نبي ڪريم اسلام جي سيکاريل آهي پر جي هڪڙو ماڻهو دعا نٿو پڙهي ۽ قرباني ڪري ڇڏي ٿو ته قرباني تڏهن به ٿي ويندي. باقي جيڪو اڳيون ٻيو جملو آهي ته بي نمازي جو قرباني جي جانور کي ذبح ڪرڻ اتي به چونداسين ته بهتر ڇو ته عظيم عبادت آهي ايڏي عظيم عبادت آ جو الله تعاليٰ نبي ڪريم صلي الله عليه وسلم جن جون جيڪي عبادتون ذڪر ڪرايون آهن نماز کان پوء ٻيو نمبر قرباني کي رکيو آهي قل ان صلاتي و نسڪي ته نماز کان پوء جيڪا ٻيو نمبر هتي عبادت ڄاڻائي وئي آ اها آهي قرباني ته هڪڙي ايڏي وڏي عظيم عبادت آ سال ۾ هڪ چڪر اچي ٿي ۽ ابراهيم عليه السلام جي سنت کي زنده ڪيو وڃي پيو ايڏي عظيم ڏهاڙي تي ايڏي عظيم موقعي تي ايڏي عظيم عبادت مهل انهي ماڻهو جي هٿ ۾ چاقو ڏجي جيڪو الله جو ايڏو نافرمان آ نماز ئي نٿو پڙهي، رب جي در تي سجدي ڪرڻ لاء تيار ڪونهي، نماز کي ڇڏڻ معنيٰ ڪفر ڪرڻ آ، هو ڪفر جو مرتڪب ايڏي وڏي ڏينهن ايڏي وڏي عمل کي پنهنجي هٿان سرانجام ڏي اها هڪڙي تمام وڏي غلطي آهي. ۽ اڄڪلهه قصائي به آهن اهو به بي نمازي هوندا ها آهن. اها شيء عام آ ته انهي ڪري انهي معاملي ۾ ڪوشش ڪجي ته نمازي ماڻهو تلاش ڪجي باقي وري به اتي به اها ئي ڳالهه ڪنداسين اگر ڪو ماڻهو اهڙو ڪو قصائي آهي جيڪو نه مليو ماڻهن انهي کان قرباني ڪرائي ڇڏي تڏهن به اسان ائين اها فتويٰ نه ٿا ڏئي سگهون ته قرباني نه ٿي ڇو ته هن دين ۾ الله تعاليٰ هڪڙي وسعت رکي آهي ذبح جي معاملي ۾ ته شريعت اهل ڪتاب حالانڪه ڪافر آهن انهن ڪافرن جي ذبيحي کي به شريعت اسان جي جائز قرار ڏنو آهي ته اسين هڪڙي بي نمازي جي ڪيل قرباني کي اسين ائين ته ڪونه چونداسين ته قرباني نه ٿي حرام ٿي ويو باقي اهو آهي جو بهتر ۽ مؤمن کي ته ڪوشش ڪري رڳو عمل نه بلڪه مؤمن کي ته ڪوشش ڪري سهڻي طريقي سان عمل سرانجام ڏيڻ گهرجي پوء سهڻي طريقي سان جيڪو عمل کي سرانجام ڏيڻ چاهي ٿو ته اهو انهي ٻنهي شين جو اهتمام ڪندو دعا جو به اهتمام ڪندو ۽ نمازي کان ذبح ڪرائڻ جو به جيڪو سو اهتمام ڪندو باقي اگر غلطي ڪوتاهي سان اگر ڪو اهتمام نٿو ڪري تڏهن به ان جي قرباني ٿي ويندي. الله سائين قبول ڪرڻ وارو هميشه. سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.